جی بابا جی، او تہاݙے سݨے پیا وے، عورتاں کنوں ݙرو۔ جی ہا، مرد دی نہیں سݨدیاں ڳالھ، عورتاں تھی ڳن زور جوان کنوں۔ ذرا اچا ٻولو ہا۔ بند کر پکھا۔ تھی ڳن زور جوان کنوں، نہیں سݨدیاں مرداں دی ڳالھ کنوں۔ ہاں۔ تاڑی کھڑین گدرے واڑے کوں۔ اچھا۔ بازار اچ بھڄ کے چئی کھڑین۔ اچھا۔ صحیح۔ ہاں۔ اچھا بابا، اے ݙساؤ، نواز شریف چنڳا ہے یا شہباز شریف؟ نواز شریف چنڳا کہ شہباز شریف؟ ہاں۔ او نواز شریف تے شہباز شریف تاں تھی ڳئے بھرا۔ اچھا۔ انہاں دا کیا پچھݨا؟ اچھا، عمران خان چنڳا ہے یا شہباز شریف؟ ہاں؟ عمران خان چنڳا ہے یا؟ او عمران خان لعنتی۔ عمران خان لعنتی ہے؟ ہاں، ٻیا۔ شہباز شریف؟ ہاں؟ کئی ہن گھٹیلو، کئی ہن چٹیلو۔ ہاں۔ شہباز شریف کیڑھا، چٹیلو یا گھٹیلو؟ اے چٹیلو ہن۔ اے چٹیلو۔ تے عمران خان؟ او غداری ہے۔ او غداری ہے؟ غداری ہے۔ کونا، آصف زرداری تاں ٻیا ہے۔ غریباں کوں کیا بکھ کنوں ماری ویندے۔ او ایہو شہباز شریف ٻیٹھے ہوݨ، جیڑھا مہنگائی کیتی ٻیٹھے۔ مہنگائی پہلے ہوں کیتی ہے، کوئی ایں تاں پچھے کیتی ہے، اے تاں اوندے ݙر کنوں ٻیا ݙیندے۔ پہلے عمران خان، مطلب، اے وی صحیح کائنی تے عمران خان وی صحیح کائنی۔ انہیں صحیح کیڑھا ہے جیڑھا اڄ تائیں حکومت کر ڳئے تہاݙے دور وچ یا کوئی؟ حکومت پہلے وقت دے وچ جیڑھا کر ڳئے، ایوب کر ڳئے۔ ایوب؟ ایوب۔ اچھا۔ ول شاہی کیتی ہے تاں بھٹو کیتی ہے۔ اچھا، بھائی، غریب دا خیر خواہ ہے، اے تاں غریب کیتے دشمن ہے۔ اے دشمن ہے؟ دشمن ہن غریب دے۔ اچھا۔ صحیح، صحیح۔ ہݨ جیڑھا وی ہے لٹیرا ہے۔ لٹیرا ہے۔ اچھا، آہدے پن جیڑھا ہݨ تحریک لبیک والے آہدے پن، جیڑھے عالم دین آہدے پن، او ٹھیک ہن؟ او آسن، اپݨا کوئی پیروی ݙکھیسن تاں اوندے وچ پتہ لڳسی، حالی تاں ہر کوئی آہدے میں چنڳا۔ اچھا۔ جیڑھا حکومت کریندے بعد اے پتہ لڳدے بھی کوئی چنڳا ہے چا ماڑا ہے۔ اچھا، ہݨ شہباز شریف نے نا اتنا تیل چڑھا ݙتے، ہݨ بندے عوام تنگ ہے۔ ابا، عوام بکھ کنوں مردی پئی ہے، اتنا مہنگائی ہے، جیڑھا 600 روپیہ تریخ کممدے۔ اچھا۔ تے 500، 550 نالوں گھیو گھنے۔ ہاں۔ باقی مݙی کتھوں گھنے، سبزی کیجوں گھنے، کتھوں آنے ہو؟ ہاں۔ ہݨ شہباز شریف اگر تہاݙی آواز سݨے تو کیا پیغام کیا ݙیوݨا چاہسو؟ جی۔ اونکوں ایہو کوئی آکھݨ چاکھݨا ہے تے بھی کوئی چلو غریب مہنگائی تاں کیتی وے، کوئی مزدور دی مزدوری تاں ودھاؤ۔ ہاں، اڄ بابا ٻولے، اچھا۔ مزدوری ودھاوے۔ مزدوری تاں ودھیندے نہیں، جیڑھے او وݙے ٹینکر ہن، سیٹھ ٻیٹھن، ڈیلر ٻیٹھن۔ ہاں۔ او ادھ دی ادھ منافع کماندے پن۔ گڈ۔ ہاں۔ غریب دی مزدوری ودھدی نہیں، او 500، 550 روپیہ گھیو the rate بݨیا کھڑے۔ 600۔ اچھا۔ تے مزدوری کتنی چلدی پئی ہے؟ مزدوری چلدی پئی ہے 550، 600 بس۔ مطلب او مزدوری کر کے گھیو گھدی آون؟ گھیو گھدی آون۔ ٻیا کوئی کم نہ کرن؟ ٻیا کوئی شے نہ، آٹا گھنن، نہ سبزی گھنن۔ ہݨ تساں اے گھیو تلے، ریٹ سے تلے کرے یا مزدوری ودھاوے؟ جو اوݙوں تے مہنگائی کیتے تاں مزدوری تے ودھواوے۔ اچھا، صرف ہݨ مزدوری جو ودھاوے تھوڑی جئی۔ اگر 100 روپے چڑھیندے، ایݙوں پٹرول وی تاں ودھیا کھڑے، گھیو ودھی کھڑی، ہر شے ودھی کھڑی، ول کیݙے کریسو؟ کیا کیݙے کریسوں؟ جیڑھے پیسے بچسن۔ پیسے بچسن نہیں سہی، بچدے کتھوں؟ پورے نہیں تھیندے، بچسن کتھوں؟ اچھا۔ ہݨ شہباز شریف، ایکوں آکھو ہاں بھئی تیل تلے کر یار، اللہ واسطے۔ یار، او 50 روپے سیر کدو لڳے کھڑے۔ اچھا۔ جیندے ݙاہ بندے گھر دے ہوندے، ہک سیر کدو آندا 50 روپے دا گھنا، او کتھاں پوری کریسی؟ ہاں۔ دیگڑی سڑیسی کہ او بھاڄی پکیسی؟ اچھا۔ او کل تاں ہک بندہ میکوں انٹرویو ݙتے سی، اوں آکھے 100 روپے کلو ہن کدو۔ اتھاں کنے 50 روپے ہوسن، کیونکہ اتھاں رادھے پن نا۔ اتھاں 100 روپے کلو ہن۔ ہاں، تے بازار اچ جیڑھے 50 روپے کلو اتھوں ویندن بازار اچ، ول اوں کجھ آڑھتی منافع کماسن، کجھ ول دکاندار منافع کماوݨے۔ Very good. چاچا، میری تصویر جیڑھی ہے نا، میری وچ آندی پئی ہے، پچھو کیوں ہے؟ کیونکہ میں تہاݙے عینک دے شیشے نظر آندا پیاں۔ ہاں، تہاݙی عینک ݙاڈھی ہے۔ اے چاچی، توں نہ ݙیکھ، ول وچ آ ویسیں۔ ݙیکھ گھن۔ اچھا، ہݨ شہباز شریف کوں کیا آکھݨا چاہندے وے؟ شہباز شریف کیا کرے؟ کوئی مہنگائی کوں گھٹ کرے، تیل کوں جوں چاڑھی ویندے۔ ہاں۔ جے نی وی کریندا تاں ول مزدور دی مزدوری ودھاوے، غریب لوک کیݙے ونڄن، تنگ تھئے کھڑن۔ بالکل، بالکل، بالکل۔ تے عمران خان ہݨ اڳلا جیڑھا آندا پئے دور عمران خان دا، کیونکہ عوام آہدی پئی ہے عمران خان آسی، کیونکہ عمران خان ٻہوں ساتھ ݙیندی پئی ہے۔ ہݨ عمران خان جتسی یا؟ تاجر لوک جیڑھے ہن، ہاں۔ او عمران خان کوں چاہندن۔ کیوں؟ کھاد دی بوری جیڑھی وکدی ہے، مثال 1500، 1600 نال، تے 1400 نال، تے او تھی ڳئی 2400، 2500۔ ہاں، انہاں کوں منافع پیا ہوندے۔ انہاں کوں تے منافع ہوندا، اتنا منافع تاں او کماندے پن۔ صحیح۔ ہݨ 1850 دی بوری لائن اچ جو امیر گھندے پن۔ منہ لڳی والے گھندے پن، غریب رلدا کھڑے۔ اچھا۔ غریب کوں نہیں ملدی۔ صحیح۔ 1100 روپیہ کر ݙیندے ڈی اے پی دا۔ صحیح۔ اچھا، کون گھنے ڈی اے پی؟ ہاں، تے ہݨ شہباز شریف وی تاں او مہنگائی کیتی کھڑے، انہیں گھٹائی تاں نہیں۔ ہاں، تے اوندے ݙر کنوں کیتی کھڑے، میں گھٹے نا۔ ہاں۔ تے تاجر چڑھدن۔ اچھا۔ مطلب تساں شہباز شریف والے وے؟ ہاں، تاجر جیڑھے ہن اتے سواری کرن تاجر۔ کیوں حکومت ایندی ہے؟ عمران خان دے ووٹ تاجر ودھینن۔ اچھا۔ ٹھیک، ٹھیک۔ عمران خان کوں کجھ آکھݨا چاہسو؟ کجھ نہیں سے آکھݨ چاہندے، جے لعنتی پرے مرن۔ اچھا۔ غریباں کوں تباہ کر ݙتے نے۔ اچھا۔ ہݨ حکومت کیندی آوݨی چاہیدی ہے، اے ݙساؤ؟ جتی وی ہے۔ انصاف دی۔ انصاف دی۔ انصاف۔ ول تاں او ہے تے عمران خان تحریک انصاف۔ ہاں؟ تحریک انصاف دا عمران خان ہے۔ ہاں۔ اے اصل فوجی حکومت چلݨ چاہیدی ہے۔ اچھا۔ حکومت فوجی دی ہووݨی چاہیدی۔ ہاں، اے تاں چوری کاری عام تام ہے۔ موضع جلال پور، اچھا، مشہور ہے چوری کاری دے وچ۔ اچھا۔ ڈکیتی، چوری۔ صحیح۔ پولیس والے جیڑھے ٻیٹھن، اے تھاݨے والے، اے یکا پیسے دے پچھوں وات پٹی ٻیٹھن۔ اچھا۔ چور کوں پکڑیندے نہیں، ساتھ کوں پکڑیا تے پیسے ماریا۔ اچھا۔ چٹی گھن کے چھوڑ ݙتا۔ صحیح۔ اے کوئی طریقہ کار ہے؟ ہاں، اے وی ٹھیک۔ ٹھیک ہے، ٹھیک۔